ڪنهن ملڪ جو بادشاهه، بادشاهه جي ڌيء شهزادي، شهزادي تمام حسين ۽ خوبصورت هجي ۽ هڪ چڪر پنهنجي پيء بادشاهه کي چوڻ لڳي ته، بابا شادي ڪنهن آئون شهزادي سان نه ڪندس، شادي آئون اهڙي ماڻهو سان ڪندس ۽ اهي نشانيون توهان کي ٻڌايان ٿي ته بادشاهه چوڻ لڳو پنهنجي ڌيء شهزادي کي ته ڀلي ٺيڪ مون کي نشانيون ٻڌاء ۽ پوء اهڙو ڇوڪرو اهڙو نوجوان تنهنجي لاء ڳوليان ۽ پوء توسان شادي ڪرايان. شهزادي چوڻ لڳي ته شادي آئون انهي سان ڪندس جيڪو رستي ويندي ان جي شينهن جي سواري هجي ۽ مٿان گرڙ پک جي ڇانء هجي. شهزادي ايترو ڪجهه چيو پنهنجي پيء بادشاهه کي ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي اهڙو ڇوڪرو ڳولڻ ته ڏاڍو ڏکيو آهي جيڪو توهان چئو پيا. پنهنجي ڌيء کي بادشاهه چوڻ لڳو ته شهزادي چوڻ لڳي ته ٻئي ڪنهن سان به شادي نه ڪندس ۽ انهي سان آئون شادي ڪندس جنهن جي شينهن جي سواري هوندي ۽ گرڙ پک جي مٿان ڇانء هوندي. شهزادي ايترو ڪجهه چيو شهزادي کي ڪو سجهي آيو يا ڪو خواب ڏٺئين. شهزادي پنهنجي پيء بادشاهه کي چوڻ لڳي. بادشاهه چوڻ لڳو پنهنجي ڌيء کي ته ڀلي ٺيڪ اهي جي اگر ڪو اهڙو ملي ويو ته تنهنجي شادي ضرور ان سان ڪرائيندس ۽ شهزادي انڪار ڪري ڇڏيو ته شهزادي ڪنهن سان به شادي آئون نه ڪندس. هاڻي ڪنهن علائقي ۾ اتي هڪ زال مڙس ٻه ڄڻا رهندا هئا ۽ انهن کي اولاد ڪونه هو پر في الحال هن جي مائي کي اميدگاري هئي اها مائي اها عورت پيٽ ساڻ هئي زال مڙس ٻه ڄڻا رهندا هئا ۽ ان علائقي ۾ محنت مزوري ته جام ڪندو هو پر اچانڪ ڪو ڏڪار وغيره اچي ويو ته ڪا شيء نه هجي صفا معنيٰ هر شيء ختم ٿي وئي ڪجهه به نه هجي کائڻ پيئڻ جي لاء به ڪا شيء نه بچيو حالانڪه ايتري قدر جو پاڻي پيئڻ جو به نه هجي ته هڪ چڪر مڙس پنهنجي زال کي چوڻ لڳو ته پاڻ ٻه سر آهيون هتي ته ڪا شيء ڪونهي. محنت مزوري ته آئون جام ڪندو هوس ڪمائيندو پر هاڻ هن علائقي ۾ ڪا شيء نه رهيو آهي صفا ڏڪار واري حالت لڳي پئي آهي ڪجهه به ڪونهي هتي. هل پاڻ هلون ڪنهن ٻئي اهڙي علائقي ۾ ۽ اتي پنهنجو جان ۽ گذر سفر ڪريون ۽ اتي هلايون باقي هتي پنهنجو ڪجهه نه ٿيندو پاڻ مري وينداسين. هتي ته نه پاڻي نه ڇا نه ڇا ڪا شيء ڪونهي. ته زال چوڻ لڳي پنهنجي مڙس کي ته ڀلي ٺيڪ اهي، جيڏانهن تون ايڏانهن آئون. هاڻي ٻئي ڏينهن زال مڙس ٻئي ڄڻا نڪتا ڪنهن اهڙي علائقي ۾ رهڻ جي لا، اتي پنهنجو جان هلائڻ جي لا. هاڻي ٻئي زال مڙس نڪتا ڪافي پنڌ ڪري آيا ڪافي پنڌ ڪري آيا هاڻي ڪنهن اهڙي علائقي سڃي ۾ اچي پڳا جتي ڪا شيء نه هجي صفا معنيٰ رڻ لڳي پئي هجي تمام جام وڏو پوٺو هجي ڪجهه به نه هجي ڪا شيء نه هجي هاڻي عورت اميدگاري سان پيٽ ساڻ هن کي لڳي اڃ ۽ چوڻ لڳي پنهنجي مڙس کي ته هاڻي آئون ٿڪي پئي آهيان مون کي اڃ جام لڳي آهي مون کان هلڻ نٿو ٿئي آئون هڪ پيٽ ساڻ ۽ اميدگاري مون کي لڳي پئي آهي ۽ مون کي اڃ جام لڳي آهي ڪٿان بندوبست ڪر پاڻي جو ته مڙس چوڻ لڳو زال کي ته هاڻي هن علائقي ۾ هن رڻ ۾ پاڻي ملڻ ته تمام ڏکيو آهي هاڻي تون هي ڪر هتي ويهه آرام ڪر هڪڙو وڻ اتي هو ان وڻ جي هيٺان پنهنجي زال کي ويهاري ۽ چوڻ لڳو ته تون اتي ئي ويٺي هججانء آئون ڏسان ٿو ڪٿي من ڪو پاڻي وغيره ملي وڃي ته تنهنجي لاء پاڻي کڻي اچان ته زال چوڻ لڳي پنهنجي مڙس کي ته ڀلي ٺيڪ اهي هاڻي اها زال اڃايل ٿڪي به پئي هاڻي ان زال جو مڙس ويچارو نڪتو پاڻي جي ڳولا ۾. هاڻي ڪافي پري نڪري آيو. ڏٺئين ته هڪڙو شهر هجي، تمام وڏو سٺو سهڻو شهر پري کان ڏسڻ ۾ آيو. ته اتي اهو همراهه چوڻ لڳو ته هي شهر آهي، هن شهر منجهه پاڻي ملي ويندو ۽ پاڻي هتان کڻي ۽ منهنجي زال کي وڃي آئون ڏيان ۽ پيئي. هاڻي اهو همراهه آيو انهي شهر ۾ ڏسي ته شهر ۾ هر شيء کلي پئي هجي، دڪان هي هو هر شيء پئي هجي پر ماڻهو ان ۾ ڪو به نه هجي. ڪا شيء نه هجي، ماڻهو وغيره ڪجهه به هن ۾ نه هجي ۽ ڏسي هتي حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته هي هيڏو سارو شهر آهي، دڪانون وغيره لڳيون پيون آهن، سڄو سسٽم سڄو ڪاروبار لڳو پيو آهي پر ماڻهو هن ۾ ڪو ڪونهي، حالانڪه هون ته ماڻهو ٺهيو پر دڪانن وارا ماڻهو به ڪونهي. سو تعجب ۾ پئجي ويو هتي هتي ڳولڻ لڳو ڪو ماڻهو وغيره هجي ته هتي هڪ جڳهه تي هڪ پوڙهي عورت ويٺي هجي. سو هي همراهه آيو سڌو انهي پوڙهي وٽ. پوڙهي کي چوڻ لڳو ته هن شهر ۾ صفا سنسان لڳي پئي آهي، ڪو ماڻهو وغيره ڪونهي، ڪافي ٽيم مون ڳوليو آهي ۽ صرف تون هڪڙي هتي ويٺي آهين، خير ته آهي؟ تنهن تي پوڙهي چوڻ لڳي انهي همراهه کي ته بابا تون هليو وڃ هتان، تون غلطي ۾ هتي اچي ويو آهين، دراصل ماڻهو ان جي ڪري ڪونهي جو هتي ديو رهي ٿو. ديو اهو منهنجو پٽ آهي، اهو ديو ٿي ويو آهي، هاڻي اهو ديو اچي ويندئي ته توکي کائي ويندي، انهي جي خوف منجهه هتي ڪو ماڻهو وغيره ڪجهه به ڪونه اٿئي ته بهتر اٿئي هتان هليو وڃ، ديو اچي ويو ته توکي ماري ڇڏيندو. هاڻي پوڙهي جو ايترو ڪجهه چوڻ انهي همراهه کي ته قدرت سان اهو ديو اچي اتي حاضر ٿي ويو. ديو کي جڏهن انسان جي خوشبو اچي وئي، ديو اچي حاضر ٿيو. ديو ڇا ڪيو جو هڻي انهيء همراهه کي اتي ئي اتي ماري ۽ کائي ويو. پوء وري اڃا ايترو ڪجهه هن ويچاري کي چيو هيس ته ديو پڄي ويو، ديو انهيء همراهه کي ماري ۽ کائي هليو. هاڻي همراهه ته مري ويو، ختم ٿي ويو، نام و نشان ئي ختم ٿي ويو ۽ هوڏانهن هن جي زال انتظار ڪرڻ لڳي سندس مڙس جو ته پاڻي اجهو ٿو ڀريو اچي آئون پيئان. پر هڻندي هڻندي اچي رات ٿي وئي، مڙس نه وريو. مائي کٽڪي ۾ الئي ڇا ٿي ويو خبر ناهي ڪيڏانهن ويو هليو، رڻ پٽ لڳي پئي آهي، ڪنهن جي ور نه چڙهي ويو هجي. الئي هاڻي ڇا ٿيو. هاڻي عورت ذات هڪ اميدگاري سان هڪ پيٽ سان هاڻي ڪري ته ڪري ڇا. نيٺ اها رات اتي رهڻ لڳي. تان جو هڪڙو ڏينهن ٻه ڏينهن ٿي ويا، اڃايل بکايل اتي ئي سورن ۾ منا هجي. مڙس هن وارو وريو نه. هاڻي مڙس هجي ته اچي هن کي ته ديو ماري کائي هليو. هاڻي مائي ويچاري بيوس ڇا ڪري، ڪيڏانهن نه هيڏانهن نه هوڏانهن ڪيڏانهن به وئي ڪونه انهي وڻ جي هيٺ ويٺي هجي اڃايل ۽ بکايل ته قدرت سان ايتري ٽيم ۾ ڪجهه پريون ڇهه ست پريون اتان مٽيون انهن جو گذر ٿيو. هاڻي جي مٽيون اهي ڏسن تائين چوڻ لڳيون ته هي عورت هتي ويٺي هن وڻ جي هيٺ خبر ناهي هني رڻ علائقي ۾ هڪڙو وڻ آهي، ان جي هيٺ ويٺي آهي، ٻيو ڪجهه به ڪونهي، هي عورت هتي ڇا ٿي ڪري؟ پريون پاڻ ۾ چوڻ لڳيون ۽ چوڻ لڳيون ته هلون انهي عورت کان پڇا ڪريون. هاڻي پريون آيون انهي عورت وٽ، عورت کان پڇا ڪرڻ لڳيون ته توسان خير ته آهي ۽ تون هتي ويٺي آهين هن رڻ ۾؟ ته هتي مائي ڊپ نه ڪيو، سا چوڻ لڳي انهي پرين کي ۽ پنهنجي باري ۾ سڄي حقيقت ڪري ٻڌائين، مڙس جي باري ۾ ٻڌائين ته هي مسئلو هيئن آهي، تنهن جي ڪري آئون ويٺي آهيان، خبر ناهي منهنجو مڙس ڪيڏانهن ويو هليو آهي. ته هتي پريون چوڻ لڳيون ته هاڻي هڪڙو ٻه ڏينهن ٿي ويا آهن، خبر ناهي ٿي سگهي ٿو تنهنجو مڙس مري ويو هجي، ڪنهن جي ور چڙهي ويو هجي، ڪنهن ماري ڇڏيو هجي هن کي. تون هاڻي هيئن ڪر، هتي رهڻ تنهنجو اجايو آهي، تون هل اسان سان گڏ، اسان سان گڏ رهه. هاڻي اها عورت بکايل اڃايل، سا چوڻ لڳي ان پرين کي ته ڀلي ٺيڪ آهي، هاڻي پريون انهي عورت کي وٺي ۽ سڌو آيون اهڙي علائقي ۾ اهڙي جڳهه تي جتي پريون رهنديون هيون. هاڻي اهي پريون رهنديون هيون زمين جي اندر. هنن جا گهر وغيره ٺهيل هئا زمين جي اندر رهنديون هيون. هاڻي پريون ان کي رڌ پچاء کاڌو وغيره سامان سڀ آڻي ڏينديون هيون عورت کي ۽ عورت اهو پنهنجو رڌ پچاء وغيره ڪندي هئي کائيندي هئي پيئندي هئي اتي ئي پنهنجو جان گذر پئي هلائيندي هئي. پرين ساٿ ڏنو انهي عورت جو. ته هاڻي جڏهن اميدگاري مڪمل ٿي ٻار ڄمڻ وارو ٿيو ته اچي ان عورت کي سور پيا ته پريون ويون ڪنهن ڳوٺ ڪنهن علائقي منجهان هڪ دائي کي وٺي آيون ۽ دائي کي وٺي ۽ سڌو آيون انهي آستاني تي جتي اها عورت هئي جتي پرين جو گهر هو اتي وٺي آيون دائي کي. دائي خيرن جو انهي مائي کي انهي عورت کي اهو ٻار ڄڻايو سو خيرن جو پٽ ڄائو ان عورت کي ۽ پوء پريون اهي ويون وڃي دائي کي جتي هئي رهندي هئي اتي وڃي ڇڏي آيون. هاڻي اهي پريون ان عورت جي پٽ کي نپائڻ لڳيون. مائي به نپائيندي هئي ۽ پريون به هن کي راند وغيره ڪرائينديون هيون، کيڏائينديون هيون. هاڻي پرين سان گڏ ٺهي هليو اهو ڇوڪرو. تان جو ڇوڪرو اچي وڏو ٿيو، نوجوان ٿيو، سترهن ارڙهن سال جو ٿيو. پرين نپايو، سندس ماء نپايو. ڇوڪرو اچي نوجوان ٿيو، اچي وڏو ٿيو. هڪ چڪر پڇا ڪرڻ لڳو پنهنجي ماء کان ته امان منهنجو ابو ڪٿي آهي؟ تنهن تي عورت چوڻ لڳي، تنهنجو پيء هو، پر هاڻي ناهي، خبر ناهي ڪيڏانهن ويو. تنهن تي اهو چوڻ لڳو، سندس ان عورت جو پٽ چوڻ لڳو پنهنجي ماء کي ته نه مون کي ٻڌاء، مون کي خبر ته پوي منهنجو پيء ڪٿي آهي، ڇا آهي، مون کي سڄي اصليت ٻڌاء. تنهن تي ڇوڪري جي ماء سڄي حقيقت ڪري پنهنجي پٽ کي ٻڌائي ته هي مسئلو هيئن آهي، جيئن پاڻي کڻڻ ويو نه وريو. فلاڻي هنڌ ويو ۽ ڏس پتو ڏنئي چي ايڏانهن نڪتو هو انهي رڻ ۾ اسين ويٺاسين ۽ ايڏانهن ئي نڪتو هو پوء نه وريو. ته اتي ڇوڪرو چوڻ لڳو پنهنجي ماء کي ته ڀلي ٺيڪ هي پوء هاڻي آئون به ويندس منهنجي پيء جي تلاش ۾ مون کي به خبر ته پوي منهنجو پيء ڪيڏانهن ويو هليو ڇا ٿيو هن سان. ته ماء انڪار ڪرڻ لڳي ۽ چوڻ لڳي ته نه آئون منهنجو مڙس اڳي ئي وڃائي چڪي آهيان، توکي نه وڃائيندس. ته اتي ڇوڪرو ضد ڪرڻ لڳو، صفا مڃي ئي نه ۽ چوڻ لڳو ته نه آئون ويندس، ڪجهه مون کي به دنياداري جي خبر ته پوي، آئون ويندس. ته اتي پريون چوڻ لڳيون انهي ڇوڪري کي، پرين نپايو ان کي. ڇوڪري کي چوڻ لڳيون ته ڀلي تون وڃ، توکي ڪنهن شيء جي پرواهه ڪونهي، تون توکي ڪجهه به ڪونه ٿيندو. ۽ چوڻ لڳيون انهي ڇوڪري کي ته ٻه شيون توکي اسين ڏيون ٿا اهي تنهنجي ڪم اينديون. هڪ هٿوڙو ڏنو ۽ هڪ رسو ڏنو ۽ چوڻ لڳيون ته هي جادوئي اٿئي تنهنجي ڪم جا آهن پاڻ سان گڏ رکجان سنڀالي هي تنهنجي ڪم ايندا. جيئن حڪم ڪندين ايئن هي هٿوڙو ۽ هي رسو تنهنجي چئي مطابق ڪم ڪندا. سو هتي اهو ڇوڪرو چوڻ لڳو پرين کي ته ڀلي ٺيڪ اهي. اهي شيون پرين ڏنيون هن کي ۽ اهو ڇوڪرو اتان اهي شيون کڻندي ۽ پنهنجي پيء جي تلاش ۾ نڪتو انهي علائقي ۾ انهي طرف. هاڻي آيو انهي علائقي انهي طرف ۾ ڏسي ته اهو ساڳي شهر هجي ته اتي ڇوڪرو چوڻ لڳو ته هيء شهر آهي ٿي سگهي ٿو ان پاڻي جي تلاش ۾ منهنجو پيء هتي آيو هجي. سو ڇوڪرو آيو انهي شهر ۾ ڏسي ته اهو شهر ساڳي سنسان لڳو پيو هجي هر شيء پئي هجي پر نه ماڻهو ڪا شيء نه ڪجهه به نه هجي ۽ اها ساڳي پوڙهي اڃا به ويٺي هجي. ته هاڻي خيرن جو اهو ڇوڪرو آيو سڌو انهي پوڙهي وٽ. پوڙهي سان حال احوال ڪئي ۽ پڇا ڪرڻ لڳو ته ڇا مسئلو آهي، شهر تمام حسين ۽ خوبصورت سٺو آهي، هر شيء موجود آهي، ماڻهو وغيره ڪجهه به ڪونهي، حالانڪه دڪان هلائڻ وارا اهي به ڪونهي. ته پوڙهي سڄي حقيقت ڪري ٻڌائي ته ابا هي مسئلو هيئن آهي، ديو جي ڪري ڪو ماڻهو جيئن شيون ڇڏي آ سو ڇڏي آ، اچن ئي ڪونه. ته اتي اهو ڇوڪرو چوڻ لڳو انهي پوڙهي کي، چي هيترا ٽيم پهرين ڪو همراهه آيو هو هتي، پاڻي جي تلاش جي حساب سان آيو هو. ته پوڙهي چوڻ لڳي ته ها آيو هو هڪڙو ۽ مون ان کي چيو به هو پر هو جيسودو وڃي ايسودو ديو اچي ويو منهنجو پٽ ۽ ان کي ماري ڇڏيوس. ته هاڻي ڇوڪري کي خبر پئجي وئي ان جي پيء جي باري ۾ ته انهي ديو جا ڪم آهن جنهن منهنجي پيء کي ماريو آهي. هاڻي ڇوڪرو چوڻ لڳو دل ۾ ته انهي ديو کي مارڻو آهي، ڇڏڻو ڪونهي انهي کي. ته اتي پوڙهي کي چوڻ لڳو ته اهو ديو ڪيڏي مهل ايندو؟ ته پوڙهي چوڻ لڳي ته اهو ڪيڏي مهل به اچي سگهي ٿو پر توکي عرض اهو آهي ته پٽ تون هتان هليو وڃ نه ته اهو ديو توکي به ماري ڇڏيندو. ڇوڪرو چوڻ لڳو پوڙهي کي ته نه تون مون کي ڪنهن اهڙي جڳهه تي لڪائي ڇڏ مون کي خبر پوي آئون ڏسان ته سهي انهي ديو کي. ته پوڙهي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ آهي. پوڙهي انهي ڇوڪري کي ڪنهن اهڙي جڳهه تي لڪائي ڇڏيو. ٿوري دير کان پوء ديو به اچي حاضر ٿيو ۽ پوڙهي کي چوڻ لڳو سندس ماء کي چوڻ لڳو ته هتي ڪو انسان آدم ذات ڪو آيو آهي جنهن جي ڌپ خوشبو مون کي اچي پئي. ته پوڙهي چوڻ لڳي ته نه هتي ڪجهه به ڪونهي. تنهن سوڌو ڇوڪري کي تمام جام ڪاوڙ ئي ان جي پيء کي ديو ماري ڇڏيو. سو اهو ڇوڪرو چوڻ لڳو انهي هٿوڙي کي انهي رسي کي ته رسي کي چوڻ لڳو ته ٻڌ انهي ديو کي ۽ هٿوڙيء چوڻ لڳو ته هڻ ڌڪ انهي کي. ته هن ڇوڪري جي چئي تي هٿوڙي حڪم مڃيو، رسي به حڪم مڃيو. رسو ديو کي ٻڌي ڇڏيو ۽ هٿوڙي جا ڌڪ ان ديو کي لڳا ڪجهه. ديو بيهوش ٿي ويو. تيسدو ڇوڪرو نڪتو. ڇوڪرو چوڻ لڳو پوڙهي کي ته تون پريشان نه ٿي، هاڻي انهي ديو جو بندوبست آئون پاڻهي ڪندس. سو ديو بيهوش ٿي ويو. هاڻي انهي ديو کي گهيليندي، انهي رسي سان گهيليندي گهيليندي ٿورو اڳيان آيو هڪ ڪمرو تمام وڏو سٺو ۽ چوڻ لڳو ته هاڻي هتي ئي آئون رهندس انهي ڪمري ۾. انهي شهر ۾ هڪ جڳهه هئي، سٺو بنگلو هو، پاسي منجهه خبر ناهي ڪنهن جو هو، ماڻهو ڊپ ۾ ڇڏي ويا هئا. سو اهو ڇوڪرو انهي ديو کي اتان گهيليندي سڌو آيو انهي جڳهه ۾ ۽ انهي ڪمري ۾ ديو کي قيد ڪري ڇڏين، انهي رسي سان ٻڌو پيو هجي ۽ اها هٿوڙي به اتي موجود هجي ۽ ڇوڪرو انهي ڪمري ۾ ديو جو انتظار ڪرڻ لڳو ته هوش ۾ اچي، ديو ايس ته هوش ۾ آيو ته ديو چوڻ لڳو انهي ڇوڪري کي ته مون کي معاف ڪر، تون طاقت ۾ زور آهين مون کي آزاد ڪر. ته اتي ڇوڪرو چوڻ لڳو انهي ديو کي آئون توکي ڪڏهن به معاف نه ڪندس، تو منهنجي پيء کي ماريو آهي ۽ ڪافي اهڙا ماڻهو تو ماريا هوندا. تنهنجي سزا اها آهي جو توکي آئون ڪڏهن نه ڇڏيندس. هاڻي هٿوڙي به اتي هجي، رسو رسي ۾ ٻڌو پيو هجي ديو. هاڻي اهو هٿوڙي جا وار ان تي ٿيندا رهن ۽ ديو کي ڏاڍو سٽڪو آيو. ديو بيهوش ٿيو وڃي، وري هوش ۾ اچي، وري هٿوڙي لڳي ان کي. هاڻي اهو ڪم مسلسل هجي. ديو کي اتي هن قابو ڪري ٻڌي ڇڏيو. هاڻي ديو انهي ڪمري ۾ قيد هجي. هاڻي ديو کي خوف ٿي ويو انهي ڇوڪري جو ته ان ڇوڪري وٽ خبر ناهي ڇا آهي ڪهڙيون طاقتون آهن جو ڪوئي مون کي قيد ڪري ڇڏيو آهي هتي. هاڻي هوڏانهن ماء پريشان سا چوڻ لڳي ته منهنجو پٽ خبر ناهي ڪهڙي حال ۾ هوندو ته ايتري ٽيم ۾ پريون آيون پريون چوڻ لڳيون تون پريشان نه ٿي تنهنجي پٽ کي ڪجهه به نه ٿيندو اسان سان گڏ رهيو آهي اسان اهڙو حساب ڪري ڇڏيو آهي تنهنجي پٽ کي ڪير به ماري نٿو سگهي ته اتي اها ڇوڪري جي ماء چوڻ لڳي ان پرين کي ته مطلب آئون سمجهيس ڪونه تنهن تي پريون چوڻ لڳيون، گرم پاڻي هاري، انهي مهل وينجهاري تنهنجي پٽ کي، انهي مهل ڪير تلوار هڻندو ته تنهنجو پٽ مرندو، باقي هون ڪنهن به شيء سان تنهنجو پٽ ڪونه مرندو. اهو راز آهي، توکي ئي ٻڌايو آهي، تون ان جي ماء آهين، ڪنهن سان نه ڪجان، باقي انهي شيء کان سواء تنهنجو پٽ ڪڏهن به ڪونه مرندو. ته هاڻي ان ڇوڪري جي ماء ۾ ڪجهه ساهه پيو ته صحيح اهي، اهو راز آهي، ڪنهن کي خبر ئي ڪونهي، مون کي پرين ٻڌائي ڇڏيو آهي. ۽ هوڏانهن ديو کي قابو ڪري، قيد ڪري ۽ ڇوڪرو آيو پنهنجي ماء وٽ ۽ ماء کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته هي مسئلو هي هو ۽ تنهن جي ڪري منهنجي پيء کي ان ديو ماري ڇڏيو. هاڻي پاڻ هلون ٿا انهي علائقي ۾ انهي شهر ۾ پنهنجو جان وغيره اتي هلايون ٿا اتي ئي رهون ٿا. تنهن تي اها ڇوڪري جي ماء چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي ڇوڪرو ۽ ڇوڪري جي ماء ان پرين کان موڪلائي ۽ سڌو آيا انهي شهر ۾. هاڻي انهي شهر ۾ رهڻ لڳا. هاڻي ڇوڪرو اتي ڪاروبار ڪرڻ لڳو. ڇوڪري به ڪافي ماڻهن کي ٻڌائي ڇڏيو ته هاڻي ديو کي مون ماري ۽ ختم ڪري ڇڏيو آهي. حالانڪه ان ڇوڪري ڪري قيد ڇڏيو ان جي گهر منجهه. سو انهي ماڻهو کي چيائين ته هاڻي اوهين ڀلي پنهنجا ڪاروبار وغيره سنڀاليو. پوء هاڻي ماڻهو اهي سڀ اتي ڪاروبار وغيره ڪندا هئا انهي شهر ۾ ۽ ڇوڪرو به ڪاروبار ڪندو هو. هاڻي اها عورت اها مائي انهي ڇوڪري جي ماء اها به انهي ڪمري ۾ انهي بنگلي ۾ ان ۾ رهندي هئي ۽ ديو انهي ڪمري ۾ قيد هو، ڪمرا ٻه ٽي هئا ته ڇوڪرو چوڻ لڳو پنهنجي ماء کي ته هي ڪمرو جيڪو آهي سو بند آهي، هن کي تالا وغيره ڏنا پيا آهن، هن کي ڪڏهن به کولجان نه. هاڻي وڌيڪ راز پنهنجي ماء کي نه ٻڌائين ۽ ايترو پنهنجي ماء کي چئي ڇڏين. هاڻي ڇوڪرو انهي علائقي ۾ ڪاروبار وغيره ڪندو هو ۽ ٻيا به ماڻهو ڪاروبار ڪندا ۽ ماڻهن جي پوء اچ وڃ اتي جام ٿي وئي انهن جو انهن منجهان اهو خوف نڪري ويو ته ديو هاڻي مري ويو آهي ختم ٿي ويو آهي. ته هاڻي اها ڇوڪري جي ماء اها عورت ڪجهه نوجوان هجي، سا اها چوڻ لڳي، اچي بيزار ٿي ۽ چوڻ لڳي ته هاڻي اڪيلي ويهي ويهي هن ڪمري ۾ ٿڪي پئي آهيان. هاڻي منهنجو پٽ ته هليو وڃي ٿو، ڪاروبار جي حساب سان ڪاروبار وغيره ڪري ٿو، ڇو نه اهو در کولي ڏسان ته سهي انهي ڪمري ۾ آهي ڇا جيڪو منهنجو پٽ انڪار ٿو ڪري. سو اهو ڇوڪرو ته هليو ويندو هو، ڪاروبار جي حساب سان صبح جو ويندو هو، شام جو ايندو هو. ۽ ماء ڇا ڪيو جو انهي ڪمري جو در کولي اندر ڏسي ته اهو ديو ٻڌو پيو هجي. تئي تي اها عورت چوڻ لڳي انهي ديو کي ته ڏي خبر تون هتي ٻڌو پيو آهين ڇا حقيقت آهي؟ تئي تي ديو سڄي حقيقت ڪري انهي عورت کي ٻڌائي ان ڇوڪري جي ماء کي ٻڌائي ته هي مسئلو هي آهي. تئي تي هاڻي عورت چوڻ لڳي انهي ديو کي ته آئون هني ڪمري ۾ اڪيلي آهيان پاڻ هاڻي روز هتي ڪچهري ڪنداسين. هاڻي اها عورت انهي ديو سان ٺهي وئي. سو هاڻي روز اهو ديو اها عورت اتي ڪچهري ڪندا هئا. ديو حالانڪه ٻڌو پيو هوندو هو ۽ جيڏي مهل ڇوڪري جو اچڻ جو ٽيم ٿيندو هو ته اها عورت ان ڇوڪري جي ماء انهي ڪمري کي بند ڪريو ڇڏيندي هئي. هاڻي روز موجب ائين هلندو پيو هو. هاڻي ان عورت جي دل لڳي وئي انهي ديو سان. هن کي چاهڻ لڳي، ان سان محبت ڪرڻ لڳي. عورت ڪافي ٽيم کان ان جو مڙس مري ويو سو ان جي دل ۾ جذبات جاڳيا سو انهي ديو سان محبت ڪرڻ لڳي. سو ڇوڪرو هڪ چڪر ويو هليو پنهنجي دڪان تي پنهنجي ڪاروبار جي حساب سان نڪري ويو هليو سا اها عورت آئي انهي ديو وٽ ته ديو چوڻ لڳو ته هاڻي مون کي تون هتان آزاد ڪر هاڻي پاڻ ڪافي ٺهي ويا آهيون، پنهنجي دوستي ٿي وئي آهي ۽ پنهنجي پٽ کي چئو ته مون کي آزاد ڪري. ته اتي اها عورت چوڻ لڳي، ان ڇوڪري جي ماء چوڻ لڳي ديو کي ته هرگز توکي آزاد نه ڪندو ۽ توکي ماري ڇڏيندو. ته هاڻي ديو چوڻ لڳو انهي عورت کي ته پوء اهڙو بلو ڪر، ڪو اهڙو بندوبست ڪر جيئن پاڻ ٻئي آزاد ٿي گهمون ۽ هلون ۽ ڦرون، پنهنجي زندگي گذاريون، تنهنجي پٽ کي ڪيڏانهن روانو ڪري ڇڏ يا ڪجهه ڪري ڇڏينس. ته هاڻي ڇوڪري جي ماء ان جي دل ۾ خبر ناهي ڇا ٿي ويو ۽ انهي ديو لا محبت ٿي وئي ۽ ڇوڪري جي لا نفرت ٿي وئي. سا اها عورت ان ڇوڪري جي ماء چوڻ لڳي ديو کي ته تون پريشان نه ٿي انهي ڇوڪري جو منهنجي پٽ جو آئون بندوبست ڪريان ٿي. سو ان عورت ان ڇوڪري جي ماء ڇا ڪيو جو ناٽڪ ڪري سمهي رهي بيماري جو بهانو ڪري. هاڻي ڇوڪرو جڏهن دڪان تان جڏهن ڪاروبار سان واپسي موٽي آيو ۽ پنهنجي ماء کي چوڻ لڳو ته امان خير اهي توسان تون صفا پئي ۽ کٽ تي بستري تي پئي ۽ خير اهي توسان؟ ته ماء چوڻ لڳي ڇوڪري کي ته هائو آئون بيمار ٿي وئي آهيان، هڪڙي شيء جي مون کي ضرورت اها شيء تون مون کي آڻي ڏي، پوء آئون ٺيڪ ٿي ويندس. هاڻي ڇوڪرو پنهنجي ماء جي ڳالهه جو انڪار ڪري نٿو سگهي، سو چوڻ لڳو پنهنجي ماء کي ته مون کي ٻڌاء مون کي ڇا ڪرڻو آهي؟ ته هاڻي ڇوڪري جي ماء چوڻ لڳي ته فلاڻي هنڌ هليو وڃ، فلاڻي هنڌ آب حيات جو پاڻي آهي، اهو مون کي آڻي ڏي، اهو آئون پيئندس، صحيح ٿي ويندس. ته هتي ڇوڪرو چوڻ لڳو پنهنجي ماء کي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي ان ڇوڪري اتان لوٽو وغيره کنيو پاڻي جي حساب سان پاڻي ڀرڻ جي لاء. هاڻي نڪتو انهي پاڻي جي تلاش ۾، سندس ماء جي لاء اهو پاڻي کڻ آب حيات جو. سو نڪتو پاڻي کڻڻ جي لاء. هاڻي ان عورت اهو ڪيو بهانو، سا آئي انهي ڪمري ۾ اچي ديو کي آزاد ڪيائين، ڇوڪرو ته ويو هليو. هاڻي ديو پڇا ڪرڻ لڳو انهي عورت کان ته ڀلا تنهنجي پٽ جو ڪو بندوبست ڪيئي يا نه؟ هاڻي ڇوڪري اتان اها هٿوڙي به کنئي، اهو رسو به کڻي ۽ معنيٰ اهو نڪري ويو پاڻي جي حساب سان. هاڻي عورت ديو کي آزاد ڪيو. تنهن تي عورت چوڻ لڳي انهي ديو کي ته مون منهنجي پٽ کي اهڙي جڳهه تي اهڙي علائقي تي موڪليو آهي، اهڙي علائقي ڏانهن موڪليو آهي جيڪو ورندو ئي ڪونه اتان ۽ نه ڪو اهو پاڻي ملي نه ڪو اتان وري. هاڻي ايندو ئي ڪونه. پاڻ پنهنجي هاڻي هسي خوشيء سان هتي زندگي گذارينداسين. ته ديو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي ديو ان ڇوڪري جي ماء هسي خوشيء سان اتي رهڻ لڳا ۽ زندگي گذارڻ لڳا ۽ پوء خبر پئي ماڻهن کي، ماڻهو وري انهي خوف منجهان اهي دڪان اهي ڪاروبار ڇڏي سڀ ڀڄي ويا. ڪير به نه هجي ڪجهه به نه هجي هاڻي اتي اهو ديو اها عورت جو راڄ هجي اتي ئي رهيا پيا هجن، ماڻهو سڀ ڀڄي ويا انهي خوف منجهان ته ديو وري اچي ويو. هاڻي هوڏانهن ڇوڪرو پنهنجي ماء جي لاء پاڻي کڻڻ ويو سو نڪتو. هاڻي آيو آيو ڪنهن اهڙي علائقي ۾ ڏسي ته اتي هڪ شينهڻ روئي پئي ۽ هن جي چنبي ۾ هڪ ڪنڊو لڳل هجي. هاڻي اهو ڇوڪرو آيو انهي شينهڻ کان پڇا ڪرڻ لڳو ته تون روئين پئي توسان خير ته آهي؟ تنهن تي اها شينهڻ چوڻ لڳي ته منهنجي چنبي ۾ ڪنڊو لڳو پيو آهي ڏاڍي تڪليف مون کي آهي ان جي لاء آئون روئان پئي. ته ڇوڪرو چوڻ لڳو انهي شينهڻ کي ته تون روء نه اهو ڪنڊو تنهنجو آئون ڪڍيو ٿو ڇڏيان. ته ان ڇوڪري انهي شينهڻ جو ڪنڊو ڪڍيو. شينهڻ کي آرام مليو ۽ شينهڻ چوڻ لڳي انهي ڇوڪري کي ته ڀلا ڪيڏانهن ٿو وڃين. ڇوڪري سڄي حقيقت ڪري ٻڌائي ته آئون هي پاڻي کڻڻ ٿو وڃان منهنجي ماء جي لاء. ته شينهڻ چوڻ لڳي ته منهنجو پٽ وٺيو وڃ گڏ توسان تنهنجي ڪم ايندو. اڳيان ڪافي مسئلا ٿي به سگهن ٿا. هڪڙي کان ٻه چڱا آهيو منهنجي پٽ کي وٺيو وڃ. هاڻي شينهڻ پنهنجو پٽ ڏنو انهي ڇوڪري کي. هاڻي اهي ٻئي ڄڻا نڪتا اتان. شينهڻ جو ٻچو ۽ ڇوڪرو ٻئي نڪتا وري اچن پيا اچن پيا. ڪافي پنڌ هنن ڪيو ته ڇوڪرو چوڻ لڳو انهي شينهڻ جي ٻچي کي ته هاڻي ٿڪي پيا آهيون هن وڻ جي هيٺ ڪجهه ٽيم آرام ڪريون ۽ پوء وري نڪرون ٿا ته شينهن جو ٻچو چوڻ لڳو، انهي شينهڻ جو ٻچو چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڀلي ٺيڪ اهي. هاڻ انهن وڻ جي هيٺ آرام ڪرڻ لڳا ۽ پاڻ ۾ ڪچهري ڪرڻ لڳا. ته اتي شينهڻ جو ٻچو پڇا ڪرڻ لڳو انهي ڇوڪري کان ته ڀلا هي هٿوڙو هي رسو کنيو اٿئي هي تنهنجي ڪهڙي ڪم جا آهن؟ ته اتي ڇوڪري ان هٿوڙي ۽ ان رسي جي باري ۾ انهي شينهن جي شينهڻ جي ٻچي کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته هي هن ڪم جا آهن. مون کي هيئن مليا هئا. معنيٰ سڄي زندگي جي حقيقت ڪري انهي شينهڻ جي ٻچي کي ٻڌائي ڇڏي ان ڇوڪري. هاڻي ڪچهري ڪندي ڪندي انهي ڇوڪري کي اچي وئي ننڊ. ڇوڪرو سمهي رهيو. هاڻي قدرت سان انهي وڻ جيڪو هو انهي وڻ جي هيٺ هي ستا پيا. انهي وڻ جي مٿي گرڙ پک جا جيڪو هو سو آستانو هو، کڏي وغيره هئي، آکيرو ٺهيل هو. انهي ۾ گرڙ پک جا ٻچا هئا. گرڙ پک ته پاڻ هئا ڪونه ۽ انهي جا ٻچا اتي موجود هئا ته قدرت سان هڪ نانگ آيو، تمام وڏو نانگ انهي وڻ تي چڙهي ان ٻچن کي کائڻ جي لاء آيو ته هاڻي شينهڻ جو ٻچو سو اهو جاڳندو پيو هو، انهي ڏٺو ته هي نانگ هن گرڙ پک جي ٻچن کي کائي ويندو. ڇوڪرو به هي ننڊ پيو آهي ان کي اٿاري نه، سو ان شينهڻ جي ٻچي ڇا ڪيو انهي هٿوڙي ۽ ان رسي جي مدد سان انهي نانگ کي مارائي ڇڏيو. ڇوڪري سڄي حقيقت ڪري انهي شينهڻ جي ٻچي کي ٻڌائي هئي. سو شينهڻ جي ٻچي اهو هٿوڙي ۽ رسو استعمال ڪيو، نانگ مري ويو ۽ ان گرڙ پک جي ٻچن جي زندگي بچي وئي. نانگ مري وڃي هيٺ ڪريو ته ايتري ٽيم ۾ اهو گرڙ پک به اچي حاضر ٿيا. انهن ڏٺو ته نانگ مئو پيو هجي ۽ ڇوڪرو ننڊ پيو هجي، شينهڻ جو ٻچو اهو به ويٺو هجي ته گرڙ پک انهي شينهن سان ڳالهايو. شينهن جو ٻچو جيڪو انهي سان ڳالهايو ۽ چوڻ لڳو ته هي نانگ ڪنهن ماريو آهي؟ ۽ گرڙ پک جي ٻچن به انهي گرڙ پک کي ٻڌايو ته هي نانگ هنن ماريو آهي نه ته اسان کي کائي وڃي ها. ته گرڙ پک به انهن کان پڇا ڪرڻ لڳو شينهن جي ٻچي کان شينهن جي ٻچي ٻڌايو ته هني ڇوڪري انهي نانگ کي ماريو آهي. ته هاڻي ڇوڪرو جاڳيو ته گرڙ پک چوڻ لڳو انهي ڇوڪري کي ته تنهنجون مهربانيون، تون نه هجين ها ته هي نانگ اسان جي ٻچن کي کائي وڃي ها. ته هتي ڇوڪرو چوڻ لڳو ته ڪا ڳالهه ناهي، توهان جا ٻچا بچي ويا، ڀلي ڳالهه آهي. ته هتي گرڙ پک چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڀلا ڪيڏانهن ٿو وڃين ته ڇوڪري سڄي حقيقت ڪري ٻڌائي ته آئون وڃان ٿو پاڻي کڻڻ جي لاء. ته هتي گرڙ پک چوڻ لڳو ته تون فلاڻي هنڌ وڃين ٿو پاڻي کڻڻ؟ ڇوڪري سڄي حقيقت ڪري ٻڌائي گرڙ پکي کي ته ڇوڪرو چوڻ لڳو ته ها. ته گرڙ پک چوڻ لڳو ته هاڻي انهي جڳهه تي تون پڄي نٿو سگهين. ست سمنڊ، ست درياء توکي پار ڪرڻا پوندا اتي توکي پاڻي ملندو اهو آب حيات جو باقي اهو پاڻي توکي ڪونه ملندو تون اتي پڄي نه سگهندين. ته ڇوڪرو چوڻ لڳو انهي گهڙ پک کي ته پوء ڀلا مون کي ڇا ڪرڻ کپي؟ ته گهڙ پک چوڻ لڳو تو اسان جا ٻچا بچايا آهن انهي نانگ کان تون هيئن ڪر اهو لوٽو مون کي ڪنڌ ۾ پارا ڪنهن شيء سان ٻڌي ته اهو پاڻي تنهنجي لاء آئون کڻيو ٿو اچان. ته ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻ ڇوڪرو ۽ اهو شينهڻ جو ٻچو انهي وڻ جي هيٺ انتظار ڪرڻ لڳا. گهڙ پک نڪتو اهو پاڻي کڻڻ جي لاء. هاڻي ويو انهي علائقي منجهان گهڙ پک پاڻي کڻي آيو. پاڻي کڻي سڌو آيو انهي ڇوڪري وٽ. ڇوڪري کي پاڻي ڏنئي. ته ڇوڪرو چوڻ لڳو ان گهڙ پک کي ته تنهنجيون مهربانيون تو مون کي پاڻي آڻي ڏنو. ته گهڙ پک چوڻ لڳو ته ڪا ڳالهه ناهي. تو اسان جي ٻچن جي زندگي بچائي ان کان وڌيڪ ٻي ڪا ڳالهه آهي ئي ڪونه. ته هتي گهڙ پک چوڻ لڳو انهي ڇوڪري کي ته هاڻي تون وڃين ٿو. اسان جو هڪڙو ساٿي آهي تون انهي کي گڏ وٺي وڃ تنهنجي ڪم ايندو. ته ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اي گهڙ پک پنهنجي ڪنهن ساٿيئڙي کي گهرايو ۽ ان کي چوڻ لڳو ته هني ڇوڪري جي پارت اٿئي. ڪا به مصيبت ڪا به پريشاني اچي ته اهو هن ڇوڪري تي اچڻ نه ڏجو ۽ هن سان گڏ وڃو. هاڻي اهو ڇوڪرو ۽ گهڙ پکي ۽ شينهن جو ٻچو جيڪو هو سو نڪتا انهي علائقي منجهان. هاڻي اچن پيا واپسي، اچن پيا اچن پيا ته هاڻي انهن جو گذر انهي بادشاهي منجهان ٿيو، جنهن شهزادي چيو ته آئون شادي ڪندس انهي ڇوڪري سان جنهن جي سواري شينهن جي هجي ۽ مٿان گهڙ پک جي ڇانو هجي. سو قدرت سان ان محل جي ٻاهريان اها شهزادي نظارا پئي ڏسي. هاڻي انهي ڇوڪري جو گذر به اتان ٿيو. گڙ پک مٿان هجي، ڇانء ڪندو پيو اچي انهي ڇوڪري سان ۽ شينهن گڏ هجي. شهزادي جڏهن ڏٺو ته ڏاڍي خوش ٿي. ڊوڙي آئي پنهنجي پيء بادشاهه کي چوڻ لڳي ته جيڪو مون چيو سو ٿي ويو. ٻاهر اهو ڇوڪرو وڃي پيو. گڙ پک به آهي ۽ شينهن به گڏ آهي. هاڻي هو شينهن جو ٻچو اهو به گڏ هجي. ته بادشاهه ويو يڪدم پنهنجي سپاهين کي به گڏ ورتائين. يڪدم ويو انهي ڇوڪري کي وٺي آيو محل ۾. ته هتي شهزادي ڏاڍي حسين ۽ خوبصورت هجي، سا انهي ڇوڪري کي چوڻ لڳي ته آئون توسان شادي ڪندس. ته هتي ڇوڪري سڄي حقيقت ڪري ٻڌائي ته هي مسئلو هيئن آهي، توسان شادي هينئر آئون نٿو ڪري سگهان، آئون وڃان ٿو هي پاڻي مون کي منهنجي ماء ڏانهن پڄائڻو آهي. ته هاڻي هتي اها شهزادي چوڻ لڳي ته شادي تون مون سان ڪري ڇڏ، پنهنجي ماء کي پاڻي وغيره پڄائين ۽ پوء تون هيڏانهن هليو اچجان. ته ڇوڪرو چوڻ لڳو انهي شهزادي کي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي شهزادي جي ان سان ٿي شادي انهي ڇوڪري سان اهو رات ڇوڪرو اتي رهيو شادي ٿي. هاڻي ان شهزادي ڇا ڪيو انهي پاڻي منجهان جيڪو آب حيات جو اتان کڻي آيو ان پاڻي منجهان اڌ پاڻي پاڻ وٽ رکي ڇڏي. ۽ اها شهزادي گڙ پک کي ۽ انهي شينهن جي ٻچي کي چوڻ لڳي ته هاڻي منهنجي مڙس جي اوهان کي پارت آهي، ڪجهه به ٿئي، ڇا به ٿئي، مري وڃي، ڪجهه به ٿئي پر مون وٽ اوهين هن کي پڄائجو. جيئرو هجي تڏهن به پڄائجو، جي مري وڃي تڏهن به پڄائجو. ته گڙ پک ۽ انهي شينهن جو ٻچو هو انهي شهزادي کي چوڻ لڳا ته ڀلي ٺيڪ اهي. هاڻي ٻئي ڏينهن صبح جو اهو ڇوڪرو انهي شهزادي کان انهي بادشاهه کان موڪلائي ۽ اهو پاڻي کڻندي سڌو آيا انهي علائقي ۾ جتي انهي ڇوڪري جي ماء هجي. هاڻي اچن پيا اچن پيا اچي انهي شهر جي ويجهو پڳا ته ديو ڏٺو ۽ چوڻ لڳو ته هي ڇوڪرو وريو پيو اچي. هاڻي آيو انهي ڇوڪري جي ماء کي چوڻ لڳو ته تو چيو ته اهو ڇوڪرو ڪڏهن ڪونه وڻندو تنهنجو پٽ اهو ته اچي پيو پاڻي کڻيو. ته اتي ان ڇوڪري جي ماء چوڻ لڳي انهي ديو کي ته تون هليو وڃ انهي ڪمري ۾ بند ٿي وڃ باقي انهي ڇوڪري منهنجي پٽ جو بندوبست آئون پاڻهي ٿي ڪريان. ته هاڻي ان عورت ڇوڪري جي ماء انهي ديو کي اندر قيد ڪري ڇڏيو انهي ڪمري ۾. هاڻي ڇوڪرو اچي پڳو. هاڻي ان واري ماء ناٽڪ ڪري وري بستري تي سمهي رهي. شينهن جو ٻچو به گڏ هجي، گهڙ پک به گڏ هجي. سو ڇوڪرو چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان تو جيڪو پاڻي چيو هو سو تنهنجي لاء آئون کڻي آيو آهيان. ته ماء چوڻ لڳي ته بابا تون شينهن آهين، بهادر آهين جيڪو منهنجي لاء پاڻي کڻي آئين. سو ڇوڪري جي ماء اهو پاڻي ٿورو گهڻو پيتو ۽ چوڻ لڳي ته هاڻي آئون صحيح ٿي وئي آهيان. هاڻي تون ڪافي ٿڪي پيو هوندين، تون هيئن ڪر، توکي پاڻي گرم ڪريو آئون آڻيو ٿي ڏيان ۽ تون ان سان وهنج. ته ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي ماء پاڻي گرم ڪري هيڏانهن ان ڇوڪري کي آڻي ڏنو. هاڻي ان راز جي خبر انهي عورت کي هجي، ان ڇوڪري جي ماء کي هجي جيڪو پرين ٻڌايو هو ته گرم پاڻي سان هي ڇوڪرو مرندو، گرم پاڻي سان وهنجندو ۽ مٿان تلوار جو وار ٿئي ته هي ڇوڪرو مري ويندو باقي هو ڪڏهن نه مرندو. هاڻي اها خبر انهي ڇوڪري کي به نه هجي. اها پرين ڳالهه صرف انهي ڇوڪري جي ماء کي ٻڌائي هئي. سو پاڻي گرم ڪري وڃي ڇوڪري کي آڻي ڏنو. سندس ماء ڇوڪرو وڃي پاڻي سان وهنتو هو ته ڇوڪري جي ماء موقعو ڏسي ۽ تلوار کڻندي وڃي ڇوڪري جي سسي لاهي ڇڏي، ماري ڇڏي. تئي تي گرڙ پک ڏٺو ۽ انهي شينهن ڏٺو ته هي ڪم خراب ٿي ويو. سو گرڙ پک ڇا کنيو جو سسي ڇوڪري جي لاهي ڇڏي هيس. ته هاڻي هتي ڇوڪري جي ماء ڇوڪري جي سسي لاهي ڇڏي. گرڙ پک ڇا ڪيو جو ان ڇوڪري جي سسي کنئي ۽ هتي شينهن جو جيڪو شينهڻ جو ٻچو هو سو انهي کنيو. ڇوڪري جو ڌڙ سڌو آيا انهي شهزادي وٽ. شهزادي ڇا ڪيو اهو آب حيات جو پاڻي جيڪو رکيو هو سو انهي ڇوڪري جي سسي گڏائي ڌڙ سان ۽ هنيائين ۽ ڇوڪرو زنده ٿي ويو. ۽ هوڏانهن عورت ان ڇوڪري جي ماء ديو کي آزاد ڪيو ۽ چوڻ لڳي ته هاڻي مون منهنجي پٽ کي ختم ڪري ڇڏيو آهي اهو هرگز نه ايندو. ۽ هوڏانهن شهزادي سندس مڙس کي زنده ڪري ڇڏيو. ۽ انهي ڇوڪري کي خبر پئي ته منهنجي ماء مون کي ماريو آهي. ڇوڪرو اتان آيو سڌو انهي پنهنجي ماء وٽ ۽ چوڻ لڳو ته تو سٺو نه ڪيو تو مون کي ماريو هاڻ تون منهنجي ماء آهين توکي ڇا ڪريان. سو نيٺ انهي ديو کي ڪيائين ختم، ڪيائين پورو ۽ ڪاوڙ منجهان ماري ڇڏيائين ان کي ۽ ماء کي ڇڏيندي سڌو آيو بادشاهه وٽ انهي شهزادي وٽ جيڪا هن جي زال هئي ۽ پوء هسي خوشي سان اتي انهي شهزادي وٽ رهڻ لڳو. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.